الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم إني أسألك وأتوسل إليك بحبيبك ونبيك سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وسيدنا أبي بكر الصديق رضي الله عنه وسيدنا عمر بن الخطاب رضي الله عنه وسيدنا عثمان بن عفان رضي الله عنه وسيدنا علي بن أبي طالب رضي الله عنه وسيدنا طلحة بن عبيد الله رضي الله عنه وسيدنا زبير بن العوام رضي الله عنه وسيدنا سعد بن أبي وقاص رضي الله عنه وسيدنا سعد بن زيد رضي الله عنه وسيدنا عبد الرحمن بن عوف رضي الله عنه وسيدنا أبي عبيدة بن الجراح رضي الله عنه وسيدنا أبي رضي الله عنه وسيدنا أخنس رضي الله عنه وسيدنا أرقم رضي الله عنه وسيدنا أسعد رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أنسة رضي الله عنه وسيدنا أنيس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا بجير رضي الله عنه وسيدنا بحات رضي الله عنه وسيدنا براء رضي الله عنه وسيدنا بسبسة رضي الله عنه وسيدنا بسر رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا بلال رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا ثابت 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 رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثقف رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبار رضي الله عنه وسيدنا جبر رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا حارث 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 رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا حاطب رضي الله عنه وسيدنا حاطب رضي الله عنه وسيدنا حباب رضي الله عنه وسيدنا حبيب رضي الله عنه وسيدنا حرام رضي الله عنه وسيدنا حريث رضي الله عنه وسيدنا حسين رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا خارجة رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خبيب رضي الله عنه وسيدنا خداش رضي الله عنه وسيدنا خراش رضي الله عنه وسيدنا خريم رضي الله عنه وسيدنا خلاد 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 رضي الله عنه وسيدنا خليد رضي الله عنه وسيدنا خليفة رضي الله عنه وسيدنا خنيس رضي الله عنه وسيدنا خوات رضي الله عنه وسيدنا خولي رضي الله عنه وسيدنا دكوان رضي الله عنه وسيدنا ذي الشمالين رضي الله عنه وسيدنا راشد رضي الله عنه وسيدنا رافع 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 رضي الله عنه وسيدنا ربعي رضي الله عنه وسيدنا ربيع رضي الله عنه وسيدنا ربيعة رضي الله عنه وسيدنا رخيلة رضي الله عنه وسيدنا رفاعة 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 رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه
وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زيد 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 رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سائب رضي الله عنه وسيدنا صبرة رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه وسيدنا سفيان رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سليط رضي الله عنه وسيدنا سليم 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 رضي الله عنه وسيدنا سماك رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سهل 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 رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا سويبط رضي الله عنه وسيدنا شجاع رضي الله عنه وسيدنا شريك رضي الله عنه وسيدنا شماس رضي الله عنه وسيدنا سبيح رضي الله عنه وسيدنا صفوان رضي الله عنه وسيدنا صيفي رضي الله عنه وسيدنا صهيب رضي الله عنه وسيدنا ضحاك رضي الله عنه وسيدنا ضحاك رضي الله عنه وسيدنا لمرة رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طليب رضي الله عنه وسيدنا لهير بن رافع بن عدي رضي الله عنه وسيدنا عاصم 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 رضي الله عنه وسيدنا عاقل رضي الله عنه وسيدنا عامر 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 رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبادة رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا عبد الرب رضي الله عنه وسيدنا عبدة رضي الله عنه وسيدنا عبس رضي الله عنه وسيدنا عائذ رضي الله عنه وسيدنا عبيد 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 رضي الله عنه وسيدنا عبيدة رضي الله عنه وسيدنا عتبان رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عجلان رضي الله عنه وسيدنا عدي رضي الله عنه
وسيدنا عصمة رضي الله عنه وسيدنا عصيمة رضي الله عنه وسيدنا عطية رضي الله عنه وسيدنا عقبة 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 رضي الله عنه وسيدنا عكاشة رضي الله عنه وسيدنا عمار رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عمرو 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 رضي الله عنه وسيدنا عمير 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 رضي الله عنه وسيدنا عوف رضي الله عنه وسيدنا عويم رضي الله عنه وسيدنا عياض رضي الله عنه وسيدنا غنام رضي الله عنه وسيدنا فاكه رضي الله عنه وسيدنا فروة رضي الله عنه وسيدنا قتادة رضي الله عنه وسيدنا قدامة رضي الله عنه وسيدنا قطبة رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا لبدة رضي الله عنه وسيدنا مالك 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 رضي الله عنه وسيدنا مبشر رضي الله عنه وسيدنا مجذر رضي الله عنه وسيدنا محرر رضي الله عنه وسيدنا محرز رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه وسيدنا مدلاج رضي الله عنه وسيدنا مرثد رضي الله عنه وسيدنا مستح رضي الله عنه وسيدنا مسعود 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 رضي الله عنه وسيدنا مصعب رضي الله عنه وسيدنا مظهر بن رافع بن عدي رضي الله عنه وسيدنا معاذ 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 رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معقل رضي الله عنه وسيدنا معمر رضي الله عنه وسيدنا معن رضي الله عنه وسيدنا معن رضي الله عنه وسيدنا معوذ رضي الله عنه وسيدنا معوذ رضي الله عنه وسيدنا مقداد رضي الله عنه وسيدنا مليل رضي الله عنه وسيدنا منذر رضي الله عنه وسيدنا منذر رضي الله عنه وسيدنا منذر رضي الله عنه وسيدنا محجع رضي الله عنه وسيدنا نضر رضي الله عنه وسيدنا نعمان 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 رضي الله عنه وسيدنا نعيمان رضي الله عنه وسيدنا نوفل رضي الله عنه وسيدنا هانئ رضي الله عنه وسيدنا هبيل رضي الله عنه وسيدنا هلال رضي الله عنه وسيدنا واقد رضي الله عنه وسيدنا ودقة رضي الله عنه وسيدنا وديعة رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه وسيدنا يزيد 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 رضي الله عنه وسيدنا أبي أيوب رضي الله عنه وسيدنا أبي الأعور رضي الله عنه وسيدنا أبي حبة رضي الله عنه وسيدنا أبي حنة رضي الله عنه وسيدنا أبي حبيب رضي الله عنه وسيدنا أبي حذيفة رضي الله عنه وسيدنا أبي حسن رضي الله عنه
وسيدنا أبي خارجة رضي الله عنه وسيدنا أبي خلاد رضي الله عنه وسيدنا أبي خزيمة رضي الله عنه وسيدنا أبي داود رضي الله عنه وسيدنا أبي دجانة رضي الله عنه وسيدنا أبي سبرة رضي الله عنه وسيدنا أبي صليط رضي الله عنه وسيدنا أبي سلمة رضي الله عنه وسيدنا أبي سنان رضي الله عنه وسيدنا أبي شيخ رضي الله عنه وسيدنا أبي سرمة رضي الله عنه وسيدنا أبي ضياح رضي الله عنه وسيدنا أبي طلحة رضي الله عنه وسيدنا أبي عقيل رضي الله عنه وسيدنا أبي قتادة رضي الله عنه وسيدنا أبي قيس رضي الله عنه وسيدنا أبي كبشة رضي الله عنه وسيدنا أبي لبابة رضي الله عنه وسيدنا أبي مخشي رضي الله عنه وسيدنا أبي مرثد رضي الله عنه وسيدنا أبي مسعود رضي الله عنه وسيدنا أبي مليل رضي الله عنه وسيدنا أبي الهيثم رضي الله عنه وسيدنا أبي اليسر رضي الله عنه وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا من جميع البلايا والسرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون والحمد لله رب العالمين.